اے آئی فون دا رزلٹ وے۔ تقریباً انشاءاللہ سویرے یا پرسوں اساں اپݨا آئی فون گھن گھنسوں۔ تے ول تہاکوں مزے مزے دے ولاگ ݙکھلیسوں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میݙے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ مارکا ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں ٹائم تقریباً تھیندا پیا سی دیگر دا۔ جیویں جو تہاکوں پتہ ہے میں کم تاں کرینا اے سی تے فریجاں دا، تے ہݨ مطلب سیالہ ہے، میݙا کم حالی مطلب اے سی فریجاں والا سروں گھٹ ہے۔ تے میں ہݨ ویندا پیاں واشنگ مشین بݨاوݨ، ساݙے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں بالکل سکپ نہ کریسو۔ اگر کوئی دوست میݙے چینل تے نواں ہے تو میݙے چینل کوں جلدی جلدی کر کے سبسکرائب تے ولا کرینے ویڈیو شروع۔ تساں آکھسو میکوں ہو کہ بالکل کوہڑا آ ڳئی ہے۔ تساں آکھسو واجد خان جݙے ویندے اڳے تاں موٹر سائیکل تے ویندے تے اڄ ٹردا ودے۔ تے جتھاں اگر واشنگ مشین بݨاوݨ ویندا پیاں اتھاں اگر موٹر سائیکل دا سروں رستہ کائنی۔ اے ݙیکھ گھنو میں اتھاں اگر سامان چاتی وداں۔ اے تھوڑا جیہاں ساݙا گاؤں the view ݙیکھو۔ تے اساں ڄلدے ہیں واشنگ مشین بݨینے ہیں، ساݙے نال نال رہسو۔ اگر کوئی دوست ساݙے چینل تے نواں ہے تے ساݙے چینل کوں جلدی جلدی کر کے سبسکرائب تے ولا کرینے مزیدار ویڈیو شروع۔ پہلے جناب واشنگ مشین تے اساں بالکل ݙیکھ آئے ہیں تے واشنگ مشین دے جیڑھی موٹر ہے تاں موٹر تھئی پئی کراس، مطلب شارٹ تھئی پئی ہے۔ تے ول میں انہاں کوں آکھیا، میں کہ سویرے میݙی دکان تے بھجوا ݙیوائے، انہاں تے آکھیا ہݨ چاتی ونڄ، میں کہ میݙے کنے موٹر سائیکل کائنی، میں پیدل ہاں۔ چلو انہاں آکھیا سویرے فضل نال پچھوا ݙیسوں۔ تے ݙیکھو 340 لیڈ خراب تھئی پئی انہاں دی، تے ول انہاں آکھیا جݨوں اے بݨا سٹیں، سویرے ول تیݙے کنے چا گھنسوں۔ جیویں جو تہاکوں پتہ ہے میݙا آئی فون تے ارادہ تھیا ودے، بھرا تہاݙا نواں آئی فون گھن گھنسی تقریباً ڈھیر کنے ڈھیر ترائے چار ݙینھ بعد الحمدللہ تہاݙے بھرا دا آئی فون آ ویسی۔ تے اے ہݨ میں جاں ݙیکھو شارٹ شارٹ ویڈیو سٹیندا کھڑاں، 2 منٹ، 3 منٹ، حد 4 منٹ۔ کیڑھی وجہ توں سٹینا، موبائل دی میموری بالکل گھٹ ہے، وݙی ویڈیو ساݙے کنے شوٹ بالکل نہیں تھیندی، تاں واسطے ول میں کہ آئی فون گھنوں تے ول تہاکوں چنڳے چنڳے ولاگ ݙکھلیسوں۔ تے فی الحال اساں ڄلدے پئے ہیں دکان دے اتے، اے ساݙا ݙیکھو گاؤں the view. تے میں ہݨ ایں ٹائم بھڄدا وینا، زور لائی وینا۔ پہلے جناب ٹائم تقریباً ݙیکھو عشاء دا تھی ڳئے، بھرا تہاݙے دے ہتھیں اڄ آئی فون آ ڳئے۔ الحمدللہ تقریباً ہک دوست کنے چا آیا، میں کہ ݙے تے ایکوں چیک کر گھناں تے ول میں کہ ایہو ماڈل گھنساں۔ تے اے ݙیکھ گھنو آئی فون the condition ایوے ݙیکھ گھنو۔ اے آئی فون دا رزلٹ ایوے۔ مطلب حالی صحیح نہیں پیا آندا کیونکہ ایندے پچھوں لائٹ ٻلی کھڑی ہے تاں واسطے۔ اے ݙیکھ گھنو۔ اے آئی فون دا رزلٹ ایوے۔ تقریباً انشاءاللہ سویرے یا پرسوں اساں اپݨا آئی فون گھن گھنسوں۔ تے ول تہاکوں مزے مزے دے ولاگ ݙکھلیسوں۔ تے ساݙے نال نال رہسو۔ اڄ دی ویڈیو دا اتھائیں کر کریندے پئے اینڈ، تے ول انشاءاللہ کہیں چنڳی جئی ویڈیو نال ملسوں سویرے، تے فی الحال خدا حافظ۔